ڪنب جي ڳوٺ يار محمد ڪلادي ۾ ٻن ڌرين وچ ۾ پلاٽ جي مالڪي تان جهيڙو ٿيو. وساڻ ۽ ڪلادي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿيو آهي، جنهن ۾ لٺين جي لڳڻ سبب 7 ڄڻا زخمي ٿيا. انهن ۾ 4 عورتون به شامل آهن جيڪي زخمي ٿيون آهن، جن کي اسپتال منتقل ڪيو ويو آهي. خيرپور جو علائقو ڪنب، جتي ڳوٺ يار محمد ڪلادي ۾ ٻن ڌرين وچ ۾ پلاٽ جي مالڪي تان جهيڙو ٿيو آهي. وساڻ ۽ ڪلادي برادري جي ٻن ڌرين ۾ پلاٽ جي معاملي تان جهيڙي دوران لٺين جو آزاداڻو استعمال ڪيو ويو ۽ لٺيون لڳڻ سبب 4 عورتن سميت 7 ڄڻا زخمي ٿيا آهن، جن کي اسپتال منتقل ڪيو ويو. ذاڪر حسين کان وڌيڪ تفصيل معلوم ڪيون ٿا. ذاڪر، آگاهه ڪجو، 7 ڄڻا زخمي ٿيا آهن، پوليس طرفان ڪا ڪارروائي ڪئي وئي آهي هن ٻنهي ڌرين خلاف؟ جي، ڪنب ٿاڻي جي حد ڳوٺ يار محمد ڪلادي ۾ پلاٽ جي معاملي تان ڪلادي ۽ وساڻ برادري ۾ اڄ جهيڙو ٿي پيو آهي. جهيڙي ۾ لٺيون ۽ سروٽا لڳڻ سبب ٻنهي ڌرين جا ڪلادي برادري جي 4 عورتن سميت ٻنهي ڌرين جا 7 ڄڻن کان وڌيڪ زخمي ٿيا آهن. زخمين ۾ مسمات سنبل خاتون، ڀاڳل خاتون، زليخا، مسمات پياري، اصغر ۽ راجا ڪلادي شامل آهن. جڏهن ته ڪلادي برادري پاران ان سلسلي ۾ احتجاج ڪندي احتجاجي مظاهرو ڪندي چيو ويو آهي ته نادر ۽ ظهور ۽ ذوالفقار وساڻ ۽ ٻيا جيڪو آهي پلاٽ تي زبردستي قبضو ڪرڻ چاهين ٿا ۽ اعلان ڪري جيڪو انهن اسان تي حملو ڪري اسان جيڪو عورتن کي مارڪٽ ڪئي آهي. اهڙي اطلاع تي ملندي ڪنب پوليس اتي پهچي جيڪو آهي جيڪو آهي اتي جهيڙي واري جاء تي ۽ جيڪو تفصيل معلوم ڪيا آهن جڏهن ته اڃا تائين ڪا به گرفتاري نه ٿي آهي. جي. تفصيل ڏيڻ لاء مهرباني اوهان جي. آگاهه ڪيون پيا اوهان کي ته ڪنب ويجهو وساڻ ۽ ڪلادي برادري جي ٻن ڌرين ۾ پلاٽ جي معاملي تان هي جهيڙو ٿيو آهي. ان ۾ 4 عورتون به زخمي ٿيون آهن، 7 ڄڻا زخمي ٿيا. مجموعي طور تي ٻنهي ڌرين طرفان هڪ ٻئي مٿان لٺين سان حملو ڪيو ويو ۽ ان حملي جي نتيجي ۾ 4 عورتن سميت 7 ڄڻا زخمي ٿي پيا. ڪنب ويجهو وساڻ ۽ ڪلادي برادري جي ٻن ڌرين ۾ پلاٽ جي مالڪي تان هي جهيڙو ٿيو آهي. ڪٽيو اٿن اسان جي ٻارن کي. قرآن کڻي اسان اسان جا ڏسو اي وساڻ ڏاڍائي ٿا ڪرن وار وساڻ ڏاڍائي اسان جا ٻارن کي ڪٽيو اٿن اسان جي ٻارن کي اي ميل ڪري آيا آهن وساڻ ڏسو ڏسو اسان جا قرآن شريف کڻي آيا آهن ڪلادي ذات قرآن شريف غريب اسان جي غريب قوم اسان جي اي ڏسو اي ڏسو ڀرون ڀرون ويڊيو ڀرون اي اسان جي ڏسو.